السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ دا ولاگ بݨیندے پئے ہیں قاسم بھائی نال۔ قاسم بھائی بڑی تنہائی اچ زندگی گزریندے پئن، ساݙے کزن ہن۔ قاسم بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اے میرے سوتر ہن، اماں ابا وچارے دا فوت تھی ڳئے ٻہوں عرصے توں۔ اساں نکے جیہے سے، چاچا چاچی ساݙا فوت تھی ڳئے۔ قاسم بھائی پیریں توں معذور ہن۔ قاسم بھائی وچارے تنہائی اچ زندگی گزریندے پئن۔ تے قاسم بھائی ݙیکھو اپݨے کبوتر شبوتر ریواں کو پلیندن۔ اے قاسم بھائی دا کمرہ ہے۔ تے قاسم بھائی وچارا اپݨا شغل میلہ لئی پئے، کلہا ہوندے، تنہائی اچ زندگی گزاری پئے۔ اے ݙیکھو قاسم بھائی دا اپݨا وچارے دا جو اپݨا نظام ہے وچارے دا، زندگی دی خیر ہووے ہے۔ تے قاسم بھائی دی شادی نہیں تھئی قاسم بھائی دی، بس نصیب دی ڳالھ ہے۔ سڄݨ ساتھ ݙیون تے شادی وی تھی ونڄے ہا۔ بس ول ہݨ تاں قاسم بھائی ول چس گزاری ٻیٹھن۔ میں تے انہیں کوں آہدا رہ ڳیام بھئی تیݙی شادی کراؤں کراچی۔ دل نہیں نے منیا بھئی میݙا کراچی دل نہیں لڳدا۔ تے ویور، قاسم بھائی دے جیڑھے پئوں ہن نا، او معذور ہن۔ تاں انہیں دا اگر علاج تھی سڳدے، اگر کوئی ڈاکٹر ݙیہدا ٻیٹھے، کوئی ہوندن فارمولے، اگر کوئی ڈاکٹر جیویں ݙیہدا ٻیٹھے تاں علاج اگر اوندے کول ہے تاں او کمنٹ وچ ضرور ݙسیسی۔ کمال محبتاں ہوسن۔ اڄ دا ولاگ ساݙا ہا قاسم بھائی نال۔ تساں کمنٹ وچ ساکوں ݙسیسو ساݙا ولاگ تہاکوں کیویں لڳے۔ باقی ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ باقی لو you تھی ڳیا۔